ڪران هاڻي چا جا ڪامران جا پئسا وٺي اچان، جڏهن وڃان تڏهن هڪو ٿو ڍونگ ڪري ويٺو آهي. اڄ هڻي مٿان کان باٺا ۽ وٺانس پئسا، ڇو ڪو هن جا رکيل مٺو آهي ڇا؟ ابي مزا آئيگا نا ڀڙو. السلام عليڪم. وعليڪم السلام. اوهان خوش آهين؟ خير بهاري لڳي پئي. الحمدلله مالڪ سائين ڪم طبيعت ڪري هيڏا هوڏا صحيح آهين؟ سڀ تيار، تون ٻڌاء. ها يار آئون ته تيار آهيان پر هاڻي ياد کان ٻاهر ڳالهه آئي صحيح. ياد ئي ياد آهن ڇو ڀلا، توهان ٻڌايو توهان جي ته ياداشت صحيح آهي نه. منهنجي ياداشت صحيح آهي توري پئسا ٿو کيا يار اهي ته ڏي. اوهان جي شهر ۾ جانا. اوهان جي شهر ۾ جانا اچڻ جي نه اجازت هئي بغاوت دل ڪئي ٿي پر ملڻ جي نه اجازت هئي. اري هي اچا پئسا گهرندي. اسان سوچيو متان سپرين اوهان جي پاڪ دامن تي دنيا جي غلط نظرن جو. بابا تون پئسا ڏي اوهان جي پاسي لائيٽ مائيٽ ڪيئن. با لائيٽ صحيح هلي ٿي باقاعده ايڏي ڀلي هلي ٿي. ها ها. هاڻي ته يار ڳالهه ته پاڻ وارا ڳالهه ياد اٿئي. وسن ۽ ويسن ٻيا ڏسڻ لئه ڏسي ڏسي آيون ته به تلاشيون ڪن. تلاشيون پئسي جون نه پئسا ڏي يار 50,000 روپيا کڻي مان آئون اچان ته پئسا کي شروع ڪري ڇڏي پوء تنهنجي. تنهنجي مرگ اکين مون کي قيد ڪيو تنهنجي زلفن ۾ اري قيد کي ڇڏ تون پئسا مون کي ڏي يار قيد قيد. ان ڪيس جو ضامن ڪونه مليو آئون آيو گهمي سڄي سنڌ. اري آئون ڪيس مٿان ئي ڪندس ڪورٽ ۾ اچي تون منهنجا پئسا ڏي. نٿو سمجهي سڄڻ سو ساک آهي. ساک ڪهڙي جي تنهنجي؟ ڪٿي جي ساک آهي؟ پئسا ڏي ٻه پئسا. نه ڄاتم مون وٽان ويندين ته لالڻ لئون لايان ها. ڪيڏانهن وڃان پئسا ڏي ته پوء وڃان. مٺن جي موڪلائڻ کان ته. موڪلائي پوء ته پئسا ڏي ته پوء موڪلايان ها. يار آئون پئسا گهران تڏهن نرکون مرکون اچو ڀيڙيون ڪرين ۽ اهي مرکيت واري ڪڍي چوندو پئسا مون کي ڏي مار ڪري. وڏيرو سڏائڻ وڏي ڳالهه ناهي. اڙي وڏيرو آئون سڏائي وڃان پئسا مون کي ڏي نه ته کائي وڃ يار خلا. وڏيرو سڏائڻ وڏي ڳالهه ناهي، بنگلا اڏائڻ وڏي ڳالهه ناهي، ورايو ته استاد محبتون ورايو. اڙي استاد ٿي شاگرد ٿي منهنجا پئسا مون کي ڏي. يار پتاشا ورهائڻ وڏي ڳالهه ناهي. اڙي پتاشي کي ڇڏ ذرا پتاشي جا ڇڪا پئسا ڏي نه. شاعري ته ٻڌ نه. شاعري ڇا ٻڌان منهنجا پئسا ڏي حساب نه ته ٽوڙي نه ڪپڙا ڏيئي. بيمارين ۾ بڇڙو ڏکيو ٿي ڇو مرجي، جي مرجي ته ناظم جوکيو ٿي پيو مرجي. ڏکيو ٿي ٿو ماڻهو پئسا ڏي منهنجا پئسا ڏي. اسان سچ سڀني کي آمهون سامهون چئي ۽ دشمن جا سينا ڦٽي پوء گهمون ٿا، غلاميء کي غارت ٿا سمجهون غفار تڏهن پنهنجا شيپر. غلامي ڪهڙي ٿو منهنجي ڪيئن ڪهڙي غلامي پئسا ڏي. غفار تڏهن پئسا ڏي منهنجا پئسا ڏي. پئسا ڏي شاعريء جا وري پئسا ڏي. اڙ ڀاڳو ڪيڏانهن ويو؟ پئسي جي ڪري ڦسا سورا گهرن ويو ڪيڏانهن اڙ ڀاڳو؟ اڙي ڀاڳو ڏسو. هاء هاء. پتاشا ورهائڻ وڏي ڳالهه پتاشي کي ڇڏ ذرا پتاشي جا ڇڪا پئسا ڏي نه. شاعري ته ٻڌ نه. شاعري آ ٻڌائي بولو منهنجا پئسا. ٿورو اهو ڪيمرا کي فيس ڪر.